یکی اوشان که مطلق ای مرچگین روچا چه ذی الحجه شپا مغرب نماز راندی شروع بیته ذی الحجه ما شروع بی تا سیمی ای روچه تشریقه ذی الحجه 13 مغربا پیسر ای تهلیل شروع تكبير مطلقي هر جا به ابن عمر وابو هريره اي وحده درت كده بازاره تكبير كنت برزين اوازا که مردم بحال ما با مش مردم قول مردم هم تكبير كنت عشان تكبير قوما هنشو که اثر توقات کا وياك تكبير مقيدي كالنمازة رند بيتين عرفه فجر رند شروبي ذي الحجة 13 روچه عصر نمازة هلاسبي ايه مقيدين تكبيره وبعض مردم ما قندي عرفين روچه وشكل لازم ما درو هور بين تكبير كلمة 6 مردم ايه رسول صلى الله عليه وسلم سنتنا هر يكي تكبير كا تكبير مقيدة يعني تكبير مطلقة هر يكي جدا تكبير كان لازم نك ما 6 يكي آواز هور ببي هوري آواز که تو زور چو بکنه که من آواز مردمان گمان هور ببی ایک بدعیتو بزنکو انچو که امام ابن عباس فرمایته رحمت الله عليه رسول صلى الله عليه وسلم فرمایته عزيزة ما من أيام أعظم عند الله عظيم ترين برز شان ترين أجر دار ترين روج وأحب إليه العمل فيهن من هذه الأيام العشر الله رب العزة دوست بي دوستري روچا الله رب العزة كما شانتها نيكين كار بكني فأكثروا فيهن من التهليل والتكبير والتحميد قرأ لا إله إلا الله الله أكبر الحمد لله باز بوشي إي روچا انتها ما يشان قوشين يشاني مطلبهم بزاني عزيزا تهليل لا إله إلا الله كمعبود نيبر حق سواي الله رب العزة تكبير الله رب العزة مستري مردم هيجني مستري هيجزني الله أكبر الحمد لله كالله رب العزة تعريفة بيان كنه دوستي قوما وإيرو انتهى الله رب العزة فرمايته كي بحرمتي ما هي فلا تظلموا فيهن أنفسكم قولوا وتسرى والظلم ما كان إيرو انتهى وتسرى مردم شتو ظلم كان کہ گناہ انتہا بی گناہ بکا گوڑا وتسرا و یا ظلمی کو اشان چی رند گوڑا عزیزاں کہتے ہیں عید روچ بابتا فرمائتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ایام اکل و شرب و ذکر اللہ او ذکر للہ کہ ورگ روچا والله رب العزة ذکر کنگے روچا عید نماز انچو شما عزیزاں زانے ای سالا 1400 چی مثال مسلمانی ها عبد العزيز ها عمور 45 1445 سالة عيد نماز ان شاء الله تقريبا 5 ملتا بيتين وجاغان ان شاء الله شمار اندازانه عيد نماز يك سنة مؤكدة شروقة رند نماز واحد بيتين يك سنة مؤكدة كرسول صلى الله عليه وسلم ألا نداتا أكان إقامة حالتا بتا والرسول صلى الله عليه وسلم فرمايتا وحكم داتا أنشوك أم المؤمنين فرمايتا كأن نخرج فيها العواتق وذات الخدور من النساء والحيض هر يكي جنينك عذرته هاي هون دربيتين عيد نمازا هر جنيچو के लोग तो काएं ये हम दर बेते عيد نمازا بالهريك عذرته هاي ان بابتا فرمايته الرسول صلى الله عليه وسلم فليعتزلنا المصلى كي يترفي ابن وليشهدنا الخير كخيره موجود ببا ولا سنة تمشي مردم وتي چوكان قوما در بيتين عيد نماز طرفا مؤكدين سنتي اي ايدا سنت همشي کہ مردم روچگی حالتا در بیتیں نماز واسطہ اور انداوتی قربانیہ چی بوا و اید نماز طریقہ انچوکہ شما زانے عزیزاں اولی رکاتا ہب تکبیرہ و دومی رکاتا 5 تکبیرہ
او لگا هبتا دومیگا 5 تکبیران نماز رند خطبه بی و خطبه گوشدارک یک سنتی جمعه خطبه گوشدارک هنچو که شما زانه واجبه جمعه وحده توتی همبرای گوشت نکنه که خاموش بی یا گوشدار تی جمعه اجر روتين بله اید وحده اید خطبه یک سنته و سنت همشه که اید وحده تو ہما راہ ات کے دگراہی روے و سنت همشه که تو زندگان زیارتا کنه وشین روچی تو کی زیارتا کنه زندگان زیارتا کنه اذا ما قبرستان که را گوزین ایدارن مردم گوست نکن چیز رشا چه پرچا اید نماز کنه کایان قبران سرا بلکہ یکی زندگی براتی ها زندگی مردمی ها زیارتا نکن رو قبر زیارتا کا مردگه مردگ کار ندا مردگ زیارت اجر نہیں وحدہ سنت نہیں بل مردگ زیارت مردما قیامتا یاد دلائنی تذکرکم الآخرہ ای وحدہ تبرا زندگانی زیارتا بکان و سنت ہمشے عزیزہ کہ تو اتارچے قربانیاچے محروم مکان ورسول صلی اللہ علیہ وسلم فرماتا کہ من وجد ساعة ولم يضحي فلا يقربن مصلانا کہ میں عیدگاہا آمیتیں ای دسرس ہا و قربانی ندا علماء فرمائتا امام ابن عثیمین فرمائتا کہ ای قربانی دلیل ای زیادہ ہمیں جاگے رہوں کہ واجبیں بلی سنہ مؤکدیں اصل ہمشے راجح ہمشے کہ واجب نہیں بلے مردم اگر دسرس ہاں چو مگو کہ ای قربانیاں علم مدنتے قربانی حکم یا مشروعية الله رب العزة ما فرمايته قرآن توكا كفصل لربك وانحر الله رب العزة واسطة نماز بك وقرباني بده الله رب العزة فرمايته سورة أنعام آخرة قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين كي مني قرباني مني زندگي مني مراق الله رب العزة واسطة يعني وياك سنة مؤكدة هنشو كي إمام سابا مرا ياد دلاين عزيزة هر يكي قرباني دا رسول صلى الله عليه وسلم فرمانيتا إذا دخل العشر وأراد أحدكم أن يضحي فلا يأخذن من شعره وأظفاره لوگ واجا وتي أمي مردين لوگ ماستر أمشي رب الأسرة وشان ربيا إي وتي ناكونا وتي ميدا دير مكانته وتي ناكونا وتي ميدا إي دير مكانتا وتي قربانيا ندا قربانیاں نہ کشی بزا جنین ہم اکارہ بکاں گائننا جنین سرا نہیں قربانی کئی سرائیں ہمیں یہ کہ مانگو استطاعت ہے شریعہ کماشی ہوتی چکان گما ہو رہے درو کارائیں یکی لوگا ہو رہے ہر یکی چول یکی یک قربانی کافی ہیں یعنی واسطہ ہر یکی چول یکی قربانی چیا چی بی بهيمة الأنعام الله رب العزة قرآن فرماينتا بهيمة الأنعام كي بساچي هشتراچي گوکاچي يكي وشي اي چیزاں ہوں مارا یک سرپدی دین دا عزیزاں شری وشي یعنی آس کی قیمت گیشترے منا طاقت تھا ما آس کے کشاں جائز ہیں ما حب سے کشاں جائز ہیں جائز نہیں کہ دین رسول صلی اللہ علیہ وسلم ہمارا سکاریں تا اما چیز بہتر ہے اما چیز رسول صلی اللہ علیہ وسلم ہمارا سکاریں تا دین میں عقل سرا نہیں اگر دین عقل سرا بیتے گوڑا جورابن سرا مسح کنک مردمان جہلا چی مسح کتگا سرا مسح نہ کتگا پرچا چمکن گندگی و کچرا جورابن جہلا لگی خف چیرا لگی پرچا گوڑا برزا مسح کنی چمکن ما دلیل گو مارا ہوئیں لاتی شروطا قربانیہ ببام يعني شروطنا رسول صلى الله عليه وسلم فرمايتك العوراء بين عورها إينا چلي يكي چم وتي جاگها نئے قربانی یہ کانڈے بی یا چم میں بسری جاگیا چے اے جائز نہیں اسی قربانی دیا يكي بیماری المريضة البين مرضها کہ آوات شت نکان چرت نکان گوڑا اے اسی قربانی دیا ہم جائز نہیں والعرجاء بين ضلعها ہمیں کے لانگیں پادی سیدھا نہیں
والعجفاء التي لا تنقي. हमें कि सक्के कमजोर है, सक कमजोर है, बेले के बीमार नहीं, बेले सक कमजोर है, ए हूं ए चारे ऐबा कुर्बानी तहां मबा कुर्बानी लहती उम्र तो का भी हंचु बलोचना शे दपा दो भी सज्जना ची पेसर हदीثat का ضأن همشي كششمة برز ببتة ضأن شي بلوچيا كي ترجمة كانت شبابا شي ميش نرينا شي وشا قراني هنشو كي الرسول صلى الله عليه وسلم حديثات كي الرسول صلى الله حديثات كي الرسول صلى الله عليه وسلم ضحى بكبشين أملحين أقرنين دقي حديثات كي موجوئين الرسول صلى الله عليه وسلم قرباني دو قران بيتقا كانت والا او زهند بيتقا بزور بيتقا بزورين بيتقا وموجوئين همشي كي بلوچن اوشن شي غلط كتا پرچا قران غلط كن چيبي غوحتك كن چيبي ابا قران پزور تربي او قران داغا تو غوحتك كنه غلط چي وجه غوحتك او غوحتك هاو إن كم نبي علماء رسول صلى الله عليه وسلم غوحتك كتگه دو قرآن قربانی داتا پرچا علماء فرماتا کہ ہما قرآن تو غوحتک کنے آچی بیتے پزور تربی گوڑا پزور تربی گوڑا اجری گیش تریم مانچو کہ شیا ششما میشا ششما برز بی پسا چچو بی پسا سالی بی پسا شبابانی واسطه جوستنی نی پسا نرین چیه آمونیر او کس عمره کسان بی ترشتر بی مزن بی کہ ہمیں ٹوکگا تیار ہے مجھا ای پاچن بی او مادگیں چیئے بلوچ زبان بچہ عجیبی زبان ہے سبحان اللہ فصیح زبان ہے او گتاچ یا بزیں او گتاچ یا بزیں ای مادگیں پسے و عیوباں چی حالک بی او اید نمازہ رن تا سینزد میں روچے مغربہ پیسر تو قربانی ادات کنے ای سجیں واحدہ اید اولی روچا دو میں روچا سے میں روچا چار میں روچا مغربہ پیسر تو قربانی ادات کنے ای واحد نے ودا الله رب العزة كرمه دعاء لوتا الله رب العزة مارا نيكي أعمال توفيقه بدا اي مباركين دهين روچاں وهر وحدة تا الله رب العزة ملاقاته ما كانه والله رب العزة مسلماناني ملكه ومي ملكه مكرانا الله رب العزة سبز وآباد بكا وظالمان ظلما أملكان سراتي چس بكا والله رب العزة تايا زمين وآسمانا چي روزق بدا وشي آمين. هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا.